لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله. برزان خوش حالم لواني 977 لواني كاين تفسير القرآن بيروز بيم وخزمتان بس رزامن دي رب العالمين وهي دانم ايوي ازي السودي لور بقرن. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغه مأمنه ذلك بأنهم قوم لا يعلمون. بەڵێ خۆی گەورە سوبحانەهو وتعالە دەفەرمێ ئەگەر کەسێک لە مشریکەکان ئیستەجارەکە واتە داوای لە تۆ کرد پەنای بدەی فەئەجیرهو پەنای بدە حەتا یەسمەع کەلام الله تاوەکو بتوانیتن تاوەکو گوێی لە کەلامی ئەڵڵا بیکە قورئانی پیرۆزە ثم ئەبلغه مەئمەنە پاشان بیگەینە ئەو جێگای کەوا تێیدا ئەمینە ذلك بأنهم قوم لا يعلمون لبرئوان كسانكا نازانا. بلو كل تفسير قاسمي دفرمي وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله دفرمي أي وإن استجارك أحد من المشركين الذين أمرت بقتالهم أجر يكيق لمشرك كان أواني كوا فرمانت بيكرا وكل آتكان رابردو فرمان بيكرا كوا قتالي على قلبكي ئەگەر یەکێک لەوان داوای لە تو کرد کەوا پەنای بدەی ئەی ئیستەئمەنەکە بعد انقضاء أشهر العهد کەواتە لە دوای ئەوەی کەواوەکو لە سەرەتایەتەکاندا فەرمووی ئەوانەی کەوا عهد و پەیمانێکی مطلقیان هەیە یاخود ئەوانەی هەر عهد و پەیمانیان نێ لە مشریکەکان ئەوانە 4 مانگ فرسەتیان بدێ 4 مانگان بە ئازادی خۆیان لەسەر ڕووی زەوی بسڕن لە دوای ئەوە لە هەرچێن دەرێگەیشتێ ئەوانە کەسانێکن کە کافری محاربن شانی ئەوانەکەوە بکوژرێن یان بگیرێن یان حەسر بکرێن. ئیتر دەفەرمین بەڵ لە دوای ئەو 4 مانگەش ئەگەر یەکێک لەوانە داوای لە تو کردکەوە پەنای بدەی داوای لە تو کرد لە دوای ئەو 4 مانگەی کەوا دەبووە لە هەرچێن درێ بن بگیرێن و بکوژرێن بەڵام ئەو داوای ئەوەی کرد ئیجارەی کرد واتە داوای کرد کە پەنای بدەی فأجبه إلى طلبته حتى يسمع كلام الله ديئة ولامي بدو لبناي بدا حتى وكو جوي لكلام الله تعالى دبي واتأو قرآنك وديخينيو تا وكو جوي لبي وتي بقى تا وكو حقتي إسلامتي لو بديار بكويو تا وكو إقامي حجزي لسر بكري إنزا أقر مسلمان بو أو ديت ريز مسلمانان أو حقي كوا مسلمانان هيتيان أو جلبوي دستبردكري ثم أبلغه مأمنا وكل تفسير محرر دلي أي ثم إن لم يسلم بلام أقل لدواي أوش كوا لبناي خود قرتو واتكر كوا جوي لقرآن بيروز بي لدواي أوش هر مسلمان نبو فاتركه يرجع إلى بلده ودياره التي يأمن فيها ليقر بابستوى أو شارو ولاتو أو جيقاي خوي كواتيدا أمينة ذلك بأنهم قوم لا يعلمون وكول تفسير قاسم دلي ذلك يعني الأمر بالإجارة وإبلاغ المأمن لو إخوة يقول فرمان تأمبيدكا كوالا فناي خوتاني بقنو باشانيش بيقينو أو جيقاي كتيدا أمينة لبرسيا بسبب أنهم قوم لا يعلمون أنا كسانك النازان أي جهلة كسانشنا فهما فلا بد من إعطائهم الأمان حتى يسمع ويفهم الحق لا بد وأنا بايهندي أمانيان بي بدري تاوەکو حەقیان جۆ لێبی و تێبگەن
ولا يبقى لهم معذرة تاوك هيز عزريان نمين لدواي أوا. وكل تفسير سعديج ضلي والسبب في ذلك أن الكفار قوم لا يعلمون. لو إخوائي قولة فرماني كركوالا بناي خوتاني بقنو باشان بيقين أو زيغاي كوتي دائمينا نبريو كاساني شي نزانا أوانا نازانا فربما كان استمرارهم على كفرهم لجهل منهم. زورك لوانا بردوام لسر كفركي لبر أوي جاهل ونفامة هز علمي بإسلامتنا إذا زال اختاروا عليه الإسلام. زور لوانا أقربيت أو جهلين ميني وشار زي برامبر بإسلام مسلمان دبي. فلذلك أمر الله رسوله وأمته أن يجيروا من طلب أن يسمع كلام الله. لسروا أساسي الله تعالى فرمان بپیغمبرك صلى الله عليه وسلم فرمان بأمتك شدك هر كساشي كافر داوي پناي تاوي كركوا لپناي بگرن پناي بدن تاوكو جوي لكلام الله تعالى بيتم بشكو فاشوي كواتي دقاتن إيمان بيني. أو زاد الله وفي هذا السعدي وفي هذا حجة صريحة لمذهب أهل السنة والجماعة القائلين بأن القرآن كلام الله غير مخلوق. ويقول لو آتداد حتى أسمع كلام الله كواتاوى بلغيتش زور آشكرا لبو مذهب أهل السنة والجماعة أوانك هذالين قرآن كلام الله غير مخلوق. كلام الله قرآن مخلوق نية نبرو صفتك لصفاتك يعني الله تعالى الله تعالى هو المتكلم به أو كلاميك الله سبحانه وتعالى فرميتي وأضافه إلى نفسه إضافة الصفة إلى موصوفها. لو إخوة يقولش دايتيو بناي خوي واتلبو خوي وصفي خوي بيدك كلام الله لبريو صفتك لصفاتك الله تعالى. وهو بلغي أو آترسال بطلان مذهب المعتزلة ومن أخذ بقولهم أن القرآن مخلوق. وهروها أو آتبالغي لسروكوا مذهبي معتزلة وأوي لسر أو رأيي أوانا كاتك دلين قرآن مخلوق والعياذ بالله أو آترديان داتوكوا مذهبي باطلة مذهبي قرآن مخلوق نبالكو الصفة كلام الله واتك صفتك لصفاتك الله تعالى. لا تفسير قاسمي دلت الآية على أن المستأمن لا يؤذى أو آتبالغي لسروي كسكوا داوي إجارو پناي كردية كاتكوا پناتان دا نابي أزياد بدري وأنه يمكن من العود وأنه يمكن من العود من غير غدر به ولا خيانة. وهروا بيوستا إمكانيتي بي بدري واتا دا صلاتي بي بدري واتا آزاد بكري لو يكوابتوان بقريتو بآزادي وبأميني ببيكوا غدر خيانتي لقل بكري وبكجري. ولذا ورد في الترهيب من عدم الوفاء بالعهد والغدر ما يزجر أشد الزجري. لو دفرمي وكل سدين حديث هاتية كوادبان ترسيني كسي كوابناتان دا نابي غدري لبكن نابي خيانتي لقل بكن دبي أمين بن لقلي فناي بدن بمعنى كلمة. وكلو حدثك ابن حبان رواية كردي عمري كري حمقي رضي الله عنه دفرمي في غمر صلى الله عليه وسلم دفرمي أيما رجل أمن رجلا على دمه هر پیاوێکی پەنادا و تەئمینی کردەوەی کەوا دەستی لۆ درێژ ناکا بەخین ڕێشتن ثم قتله بەڵام پاشان خیانەت بکە و پاشەوەی ئەمانی پێدا خیانەتی لەگەڵ بکە و بیکوژی فأنا من القاتل بريء. پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمی هەر کەسێک وا بکە ئەمان بداتە کەسێک پاشان بچی بیکوژی ئەمن لەو قاتل و لەو بکوژەی بەریمە وإن كان المقتول كافرا ئەگەر مەقتول و کوژراوەکەش کافر بی مادەم ئەمانت پێدا نابی بیکوژی. وروى أحمد والشيخان عن أنس قال رسول الله صلى الله عليه وسلم لكل غادر لواء يعرف به يوم القيامة. وات هر کەسێک کەوا غەدر بکا واتە عهد و پەیمان بشتێنی و خیانەت بکا ڕۆژی قیامەتێ لیوایەک و ئاڵایەکی هەیە پێی دەناسرێتەوە لە ڕۆژی قیامەتکەوە فڵانە کەس لەناو هەموو خەڵکی دیارە ئەوە خیانەتکار و غەدری کردێ لە عهد و ئەمان. ابن كثير رحمة خوالي بدلي
من قدم من دار الحرب إلى دار الإسلام كسيكوا لدار الحرب واتللاي كافران وبي لبو دار الإسلام لو سهاتيا لبو كوا بياميش بيا يان لبو تجارتك هاتيا يان لبو صلحك هاتيا يان جزيي هنا تسليمي مسلمان بك ياخذ هرهو كاري ديكا وطلب من الإمام أو نائبه أمانا وكاتك هات بأشكرا بيو داواي أمان بكاكو بكاري تايبت هاتيا داواي أمان بكاتن كوا فناي بدن لإمام مسلمان يان لجيقركي أعطي هيدا بخشري وأمانة ما دام مترددا في دار الإسلام ما دام هات سودك لبو دار الإسلام بتجارته ببيامه بهرش تشديك أو أماني ددريته إلى أن يرجع إلى مأمنه ووطنه حتى دقرته زيقاي خوي كتيدا أمين لخوي. قال الحاكم وإنما يجار ويؤمن إذا لم يعلم أنه يطلب الخداع والمكر. طبعا برهائش أو أمانة نادرة مكسيك تنهاد دريت أو كسانكوا لي تأميني لبو أوينها تكوا خلط خلطيني وبيلان اللسر بجيري لأنه تعالى علل لزوم الإجارة بقوله حتى يسمع كلام الله كواتا خواهي سبحانه وتعالى دفرمي كهات أماني بدنا التوكل جوي لكلام الله تعالى بكواتا نقلب خيانة هاتبي. قال الحاكم تدل الآية على أنه يجوز للكافر دخول المسجد لسماع كلام الله وهل هذا لو آتا بلغير سروكوا دكري جائزة كافر رب بيبدري بيتنا ومزقود تاكو قرآن جوالي بي رازي رحمة خوالي بدل أو آتا بلغير وكوا التقليد لدين دا كافي نية كوا كسيق مقلد بي وأنه لا بد من النظر والاستدلال بركو فيوست إنسان حول بدا بخوي ببلغة والشد تيبقى وذلك لأنه لو كان التقليد كافيا أجر تقليد كافي بايا لوجب أن لا يمهل هذا الكافر أجر تقليد كافي بايا أو ندب أو كافر كاتي داواي بنا قرتني داواي إجاري كردية ندب مهلتي بيبدري بو كافرة بلكو بيب قوتر إما أن تؤمن وإما أن نقتلك لو حالتي بيبلين ياندبي إيمان بين ياندبي بدكو جين فلما لم يقل له ذلك بلام واي بينا قوتر بل أمهل وأزيل الخوف عنه بلكو مهلت بيددري وبيست أمين بيو لترز نجيه ووجب تبليغه مأمنه وباشانش بيست بجير دريتو لبو زيقاي خوي بأميني علم أن ذلك لأجل عدم كفاية التقليد في الدين كواتو بلغير سروي كواتقليد لدين دا كافينية وأنه لا بد من الحجة والدليل كواتو كسكم هولت بيدرا حتى يسمع كلام الله أمين لخوي ببيترس تاوكو جوي لكلام الله تعالى بيتن تاوكو بقناعته وتيبقى فلذا أمهل ليحصل له النظر والاستدلال ليه مهلة بيدرايا تا وكوب بلقو دليل وبقى تقناعت نقبة تقليد وبلا يلا مسلمان ببيو كواهي سيليتي بقى كواتا دفن مئواتا وكو تسندين آتي ذكر القرآن في روز بلقي لسلوي كوا براسي التقليد لدين دا كافينيا اوان وانقو اما شوادا لين وشوانا فيست بلقو دليل وباستدلال ولدو بلقى كي بقريوا ندور مع الدليل حيث دار إيش مسلماني واكوا بدواي دليل دا صورته لهرتشن دريبو بدواي متبعي دليل متبعي مقلد نية لو أصل مسلماني أويكوا مقلد نبي بلكو لقل دليل بصورته وأهل نظر استدلال بي وكو إمام رازي رحمة خوالي بي وهذا فرميكوا أو آتبل غير السليم. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا الحمد لله رب العالمين. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا
أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون